ترجمة من أخذنا قبل هذا ابن شهاب مسدد وقبله قال الإمام الذهبي رحمه الله في سير أعلام النبلاء وهو كتبه بعد كتابه تاريخ الإسلام. تاريخ الإسلام كميل كتاب بهالان وسير أعلام النبلاء يطافه. وهذه تنفعك، هذه الفائدة تنفعك. عند عالم ሁለት كتاب ካለው አንዱን كتاب ከሌላኛው የትኛውን ቀድሞ እንደጻፈ ማወቁ ትልቅ የሆነ ፋይዳ አለው። ምንድነው ተጠቀሙ ሷላህ ናም የመጨረሻው እሱ ነው የሚታየው። ለምሳሌ ቀውሉ ከተለያየበት አው ደግሞ እዛ ቦታ ላይ ያስቀመጠው ነገር ካለ እዚህ ቦታ ላይ ሌላ ካስቀመጠ ራጂሁ እሱ ዘንድ ይሄ እንደሆነ ታቀበታል። ከናሲኽ ወልመንሱኽ እንዳሳለፍ ነው ታሪክ ያስፈልገው እንደተባለው ማለት ነው። ለዚህ ደግሞ ብዙ ቦታ ላይ ኢማም الذهبي አንዳንድ ተርጀማዎች ላይ قال ذكرنا هذا في التاريخ لكن الآن ما نقول به ይላል። ይሄን ታሪክ الاسلام ላይ አስቀምጠነው ነበር ግን አሁን አንልም በዛ ይላል። አይ ሌላው ተገለጸለት ማለት ነው። ለዛ ነው سير اعلام النبلاء መጨረሻ አካባቢ اخذ علينا 4 سنين 4 ዓመት አካባቢ ከእድሜው መጨረሻ አካባቢ ይዞበታል። በጣም ትልቅ የሆነ ከሌሎቹ ኪታቦች የተሻለ በለ ኢማም الذهبي ኪታቦች የተሻለው سير اعلام النبلاء ነው ብለህ ብዘጋ ብዙም አላራክም ብዙ ኪታቦች ከመኖራቸውም ጋር لكن عظيم ነው ይሄ ኪታብ سير اعلام النبلاء። ልዩነቱ ምንድነው? ታሪክ الاسلام እና سير اعلام النبلاء ምንድነው ልዩነቱ? نعم أحسنت. تاريخ كتباله سير اعلام النبلاء ስለ ዑለማዎች ብቻ አይደለም። سير اعلام النبلاء ስለ ዑለማዎችም ስለ ሙሉኮችም ስለ ሹዓራዎችም ይሆናል። لكن ልዩነቱ ያ ታሪክ ነው። ክስተታቶችን ነው የሚጠቅሰው ታሪክ الاسلام ላይ እግረ መንገድ ነው ተርጀማ የሚጠቅሰው። ወላ በዚህኛው አመት ላይ እንዲህ ክስተት ተከሰተ ታሪክ ታውቃላችሁ አይደል? ክስተቱ ይዘግባል። በዚህ አመት ላይ ለምሳሌ ይሄ ነገር ተከሰተ፣ ይሄ ወረርሽኝ ተከሰተ፣ ይሄ በሽታ፣ ይሄ ኑሮ ውድነት፣ ይሄ ዓለም ሞተ፣ ይሄ ተወለደ። ያ ታሪክ الاسلام ከالبدايه والنهايه። لكن ተራጅም ግን ይሄ ግን ምን كتب التراجم ذاك من كتب التاريخ ተራጅም ግን ይሄው ታሪክ ብቻ በዚህ አመት ምን ሆነ አይደለም ማለት በል በዛ አመት የነበሩ አይማዎችን እያየ ብቻ ይሄው ታሪካቸውን ያስቀምጣል። በብዛት በቅደም ተከተል በነበሩበት ጊዜ ተርቲብ ይሆናል። አምስተኛው ሙጀለድ ላይ ነው سير اعلام النبلاء تابعيዎችን በብዛት የተጠቀሰበት ነው። الزهري تابعي صغير أدرك نحو 14 صحابيا. الخامس 326 327 አምስተኛው ሙጀለድ 327ኛው ገጽ ከዛም በኋላ ተርጀማ رقم 160 160ኛው ተርጀማ ላይ قال اخبار الزهري ተመልከት ሲጀምር ምን አለ? اخبار الزهري ብዙ ስለሆነ ተርጀማው ረጅም ስለሆነ ስለ ዙህሪ የመጡ አخباሮች قال محمد بن مسلم عين رمز له بالعين ما معناه عين على اخبار الزهري علينا في لفيت عين صافه من معناته وهذا من اجاب فهو هو عين معناته አሁን እኛ በለመድነው اخبار لنا في لفيت او فلان ካለ በኋላ ምን እንደሚያስቀምጠው ሙሰደድ ካለ በኋላ ወይ ታ ይላል ትርሚዚ ማለት ነው ኻ ቡኻሪ ሚም እዚህ ቦታ ላይ ግን ዙህሪ አለና አይን ነው ያደረገለት ታበላ አይን ማለት الجماعه روى له الجماعه ሁሉም ዘግበውታል። اصحاب الكتب السته ሁሉም አይን ካየህ ተቅሪብ ላይ አው እዚህ ቦታ ላይ አይን ረምዝ ካለ አይ ሁሉም ዘንድ ነው الجماعه ለማለት ነው። جماعዎች በሙሉ ማለት اصحاب الكتب السته وغيرهم الائمه رووا عنه እንደ ዙህሪን ይተዋል። قال محمد بن مسلم ابن عبيد الله ابن عبد الله ابن شهاب ابن عبد الله ابن الحارث ابن زهرة ابن كلاب ابن مرة ابن كعب ابن لؤي ابن غالب الإمام العلم كان النبي صلى الله عليه وسلم كاغنانيو بهذا هيدا ابن غالب ابن فهر ابن مالك ابن النضر ابن كنانة ابن مدركة ابن إلياس ابن نزار ابن معد ابن خزيمة ابن نزار ابن معد ابن عدنان ابن غالب ስለዚህ محمد ابن مسلم ابن عبيد الله ابن عبد الله ابن شهاب ይሄኛ ነው ይታወቃል። ከዚያስ ابن عبد الله ابن الحارث ابن زهرة عبد الله بن الحارث ابن زهرة ማለት ዙህሪ የሚባለው ወደዛ ንስባ ሆኖ በኑ ዙህራ اخوال النبي صلى الله عليه وسلم አጎቶች ናቸው በእናታቸው በኩል آمنة بنت وهب ابن عبد مناف ابن زهرة
ከዛነች በኑ ዙህራ ይባላሉ ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚለዩበት የሚገነጠሉበት ዙህራ ስለሆነ ዙህሪዩን ይባላሉ ኪላብ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አያት ነው ዙህረት ኢብኑ ኪላብ إذن محمد بن مسلم ابن عبيد الله ابن عبد الله ابن شهاب ابن عبد الله ابن الحارث ابن زهرة ابن كلاب ابن مرة قال الإمام العلم علم هون علم كتبان أي الذروة في العلم علم لا ذروة هنا ملكته هنا معناه علم وأيضا بمعنى الجبل وله الجوار المنشآت في البحر كالأعلام أي كالجبال قال حافظ زمانه أبو بكر القرشي الزهري المدني نزيل الشام حافظ زمانه الزمان حافظا أبو بكر القرشي الزهري المدني نزيل الشام قرشي مبالا كقريش لكن يتولد مدينة لا مدني نزيل الشام شام أقر أرفوال روى عن ابن عمر وجابر بن عبد الله شيئا قليلا كولته تلنيس يكبوال ويحتمل أن يكون سمع منهما سمتوا لهن شلال وأن يكون رأى أبا هريرة وغيره أبو هريرة ليلونم ليا يشلال يدمي فكدال مالتنا فإن مولده فيما قاله دحيم وأحمد بن صالح في سنة 50 أمسان يوم مثلين يتولدوا تملكت ليهون يشلال أبو هريرة عنهم ليا مالت أبو هريرة سنت لا يموت أمسا سمنت لا سلازي سو همسا لا يتولد لا بأس يا سمنتني بتلاقي الزوج هذا وفي نعم الزاو لما مدينة لا نبر زهري يتولدوا سلازي أبو هريرة ما يتوروك أردلهم لكنه بس من تعمته مدينة لا العالم عند أبو هريرة يالون أيتلهم فيما قاله خليفة بن خياط سنة 51 أما خليفة أمسى عندنا واله الظاهر مجمرة أقربنا همسة لا ليونتي لهم همسة عندنا وروى عنبس حدثنا يونس بن يزيد عن ابن شهاب قال وفدت إلى مروان وأنا محتلم فهذا مطابق لما قبله كذاب في تعلوني قتمال أي وده مروان هي جالو انقدا هوني فلكي محتلم لاك ما دام تقاربي نبر مال فزان زي مولدون يا سيجان قال أحمد العجلي سمع ابن شهاب من ابن عمر 3 أحاديث كابن عمر 3 حديث سمتوا على العجلي وقال عبد الرزاق حدثنا معمر قال سمع الزهري من ابن عمر حديثين ديلوش كابن عمر 2 حديث قال يبقى سي مقل عن ابن عمر بلا تجال كابن عمر أنا سانه ويلته يسوست وروى عن سهل بن سعد ببذات كالنزين يستلالفوا عن سهل بن سعد وأنس بن مالك ولقيه بدمشق دمشق لاقين توتال دخل عليه وهو يبكي ابن شهاب أنس لا يسقوا يالك سنبر لمن بلوسيل قال ما أعرف شيء مما أدركت إلا هذه الصلاة وهذه الصلاة قد ضيعتم ما ضيعتم فيها كاغن يوت نكر من مالاكم تشي صلاة تشي صلاة يا بلاشاچوتن أبلاشتاچوالال نعم بل أثبت الناس في أنس بن مالك أثبت بلت حديث لا ثابت من ابن شهاب والسائب بن يزيد وعبد الله بن ثعلبة بن سعير ومحمود بن الربيع ومحمود بن لبيد وسنين أبي جميلة وأبي الطفيل عامر وعبد الرحمن بن أزهر وربيعة بن عباد الديلي وعبد الله بن عامر بن ربيعة ومالك بن أوس بن الحدثان الظاهر عامر بن ربيعة كميل الذي صحابه شناچ مالك بن أوس بن الحدثان صحابينة نور الله أعلم بعمر كزين نبر سلذين زبزاني صحابه شناچ وسعيد بن المسيب وجالسه 8 سنوات سعيد بن المسيب درسوا بتال سعيد بن المسيب تلك تابعينه 8 ዓመት ያህል ተቀማምጦታል وتفقه به إلى آخره أما كما نستلالف بزون نعم كابن عمر قال لتكنانيا من صحيح حديث تكسه قلت حدث عنه عطاء بن أبي رباح وهو أكبر منه عطاء كسوة سلال فال تصيب الطال عمر بن عبد العزيز ومات قبله ب20 سنة يعني عمر بن عبد العزيز كم نشاب فيتني يموتهم ብዙ ተቀሰና ከዛ መጨረሻ ላይ ወኡመሙን ሲዋሁ ማለት ይሄ በጣም ብዙ ነው ከሱ ያስተላል ተማሪዎቹ ቁጥር ገደብ የላቸው قال علي بن المديني له نحو من 2000 حديث وقال أبو داود حديثه 2100 حديث النصف منها مسند
2000 ምናምን ሐዲስ ነው የተላለፈለት አይ 2000 ሲሉ በነጠላ ሲያዩት ነው وإلا بسند سيتاي በጣም ብዙ ነው قال أبو صالح عن الليث بن سعد قال ما رأيت عالما قط أجمع من ابن شهاب ይሄ ታወቀ አባባል ነው ليث بن سعد ምን አለ ስለ ابن شهاب ما رأيت عالما قط أجمع من ابن شهاب ከابن شهاب በበለጠ علم የሰበሰበ ዓለም አላየሁም አለ ليث بن سعد قال يحدث في الترغيب ترغيب وترهيب ስለሱ ሲናገር فتقول لا يحسن إلا هذا ይሄን እንጂ አይችልም ትላለህ ተርጊብ አይ መቀስቀስ መገፋፋት አላህን ፍሩ ብሎ ይመክራል ተርጊብ ሲያረግ በቃ ይሄ ነው ሙያው ትላለህ ይሄ ነው ኢልሙ ትላለህ وإن حدث عن العرب والأنساب سلا عرب سلا زر حرك كان السامع وراس كجمرا قلت لا يحسن إلا هذا ይሄን እንጂ አይችልም ይሄ ነው ማለት ነው ፊልዱ ትላለህ አይ በጣም በሰፊው ስለሚናገር ነው ሰፊ ኢልም አለው وإن حدث عن القرآن والسنة كان حديثا سلا قرآن سلا حديث መናገር ከጀመረ ደግሞ ሐዲሱ የሱ ነው كان حديثه هنا وانا له ليث بن سعد ما رأيت عالما قط أجمع من ابن شهاب وقال الليث قدم ابن شهاب على عبد الملك سنة 82 قال عن ابن شهاب قال أصاب أهل المدينة حاجة زمن فتنة عبد الملك فعمت فقد خيل إلي أنه أصابنا أهل البيت من ذلك ما لم يصب أحدا فتذكرت هل من أحد أخرج إليه فقلت إن الرزق بيد الله ثم خرجت إلى دمشق ثم غدوت إلى المسجد فاعتمدت إلى أعظم مجلس رأيته فجلست إليهم فبين نحن كذلك إذا أتى رسول عبد الملك فذكر قصة ستأتي بمعناها وأن عبد الملك فرض له نعم عبد الملك زين برنا عن ابن شهاب قال طيب قال سمعت الزهري يقول نشأت وأنا غلام ليلى سنة عبد الرحمن بن عبد العزيز قال سمعت الزهري يقول نشأت وأنا غلام لا مال لي وأنا في ديوان قال وأنا في ديوان وكنت أتعلم نسب قومي من عبد الله بن ثعلبة بن سعير وكان عالما بذلك وهو ابن أخت قومي وحليفهم فأتاه رجل فسأله عن مسألة من الطلاق فعي بها وأشار له إلى سعيد بن مسيب يعني غلام هوني أدكت بديوان ውስጥ ምንም ገንዘብ አልነበረኝ ማለት وأنا في ديوان ማለት አይ መዝገብ ውስጥ ነው አይ ከሚጻፍላቸው ከሚሰጣቸው ሰው ተይዟል የህዝቦችን የዘር ሐረግ ከአብዱላህ ኢብኑ ሰዕለብ ኢብኑ ሱዓይር ማር ነበርኩኝ አለ አንድ ቀን ተጠየቀ ስለ ጠላቅ ከበደውና ወደ ሰዒድ ሙሰይብ አመላከተ فقلت في نفسي الا اراني مع هذا الرجل المسن يذكر ان الرسول مسح راسه ولا يدري ما هذا እንዴት ከዚህ ሰው ቁጭ አልኩኝ አለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጭንቅላቴን አብሶኛል ይላል ስለዚህች መስአላ ማያቅ ሰው ብዬ يعني ዘሩን ማወቁ መማሩን ተወውና ወደ ማን ሄደ ወደ ሰዒድ ሙሰይብ ወደ ትልቁ ሼህ فانطلقت مع السائل الى سعيد بن مسيب وتركت ابن ثعلبة እሱን ተውኩትና ወደ ሰዒድ ሙሰይብ ሄድኩኝ አለ وجالست عروة وعبيد الله وابا بكر بن عبد الرحمن حتى فقهت እነዚህን ትልልቆችን ተቀማመጠ فرحلت الى الشام ወደ ሻም ሄድኩኝ فدخلت مسجد دمشق في السحر የደመሽቅ መስጂድ ለሊት ላይ ገባሁኝ አለ وأممت حلقة وجاه المقصور عظيمة እዛ ቦታ ላይ የዕልም ቦታ አየሁኝና እዛ ሄጄ ቁጭ አልኩኝ አለ وجاه المقصور أي مسجد في اللفيت يعني كفيل لفيت ቀጥሎ ያለ فجلست فيها فنسبني القوم ሰዎች ጠየቁኝ فنسبني أي ما نسبك ዘሬን ጠየቁኝ አለ فقلت رجل من قريش كقريش ሆንኩኝ ሰው ነኝ አልኩኝ አለ قالوا هل لك علم بالحكم في امهات الاولاد ስለዚህ መስአላ ጠየቁት امهات الاولاد
አይ የልጅ እናት የሆኑት አይ አንድ ሰው ባሪያውን ካስወለዳት የልጁ እናት ሆናለች እሷ ባሪያ ነች እሷ ምንድነው የምትደረገው ይሄን ታውቃለህ ወይስ ብለው አሉኝ አለ فاخبرتهم بقول عمر بن الخطاب هي عمر بن الخطاب ንግግር ነገርኳቸው የሱን ፈትዋ فقالوا هذا مجلس قبيصة بن ذؤيب وهو حاميك وقد سأله أمير المؤمنين وقد سألنا فلم نجد عندنا في ذلك علما هي علم أمير المؤمنين ጠየቀው ጥያቄ ነው መልስ አልተገኘም ነበር አንተ ዘንድ ተገኘ አሉት يعني በቃ ሊታወቅ ነው قال فجاء قبيصة فأخبروه الخبر فنسبني قبيصة ሲመጣ ነገሩት እንዲህ ያረጋሉት ከዛ የዘሩን ጠየቀን ነገርኩት አለ وسألني عن سيد المسيب ونظراء فأخبرته ስለ سيد المسيب ስለ እሱም ጠየቀኝ ነገርኩት فقال ألا أدخلك على أمير المؤمنين لا ያስገባህ አለው እንደዛ ከሆነማ يعني شفاعة ሊያረጋለት ነው ብቻውን ተቸጋግሮ ነው የመጣው قبيصة بن ذؤيب فصلى الصبح ثم انصرف فجر سجدنا زور على عبد الملك قال فتبعته فدخل على عبد الملك فكتركوت عبد الملك لا يقبل وجلست على الباب ساعة حتى ارتفعت الشمس بر لا يقج الكوين صاحي كف اسكتل درس ثم خرج الإذن كذاب وانا فقاد وطالي الآذن يسفقا جاي بوابو مالت የመጀመሪያው እሱ ገብቷል እሱ በር ላይ እየጠበቀ ነው ረጅም ሰዓት فقال أين هذا المديني القرشي كقريش كمدينة هنا يتعلى بلوال قلت ها أنا ذا أني نيالا قال فدخلت معه على أمير المؤمنين لا يقبه فأجد بين يديه المصحف قد أطبقه وأمر به فرفع هاي القرآن كفتون برسون دين السأززنا وليس عنده غير قبيصة جالسا قبيسان قجالا فسلمت عليه بالخلافة فخلافة أي يا أمير المؤمنين السلام عليكم أو أيها الخليفة بي الكتالة فقال من أنت ما أنه بلو طيقني على قلت محمد بن مسلم وساق أباه إلى زهرة اسك زهرات أباته جن تكسلت ما نتك سوال اسك زهرة عبد الكريم محمد بن مسلم ابن عبيد الله ابن عبد الله ابن شهاب ابن عبد الله ابن الحارث ابن زهرة ابن كلاب أحسنت فقال أوه قوم نعارون في الفتن እንደዚህ فتنة ለሚጮሁ ሰዎች አሉ وكان مسلم بن عبيد الله مع ابن الزبير ምክንያቱም ከተቃራኒው ከابن الزبير ጋር ነበር ነባቱ ثم قال ما عندك في امهات الاولاد ስለ ልጆች እናቶች ምን ትላለህ فاخبرت عن سعيد ስለ سعيد ነገርኩት فقال كيف سعيد وكيف حاله سعيد እንዴት ነው حاله እንዴት ነው ብሎ አለኝ فاخبرته ثم قلت كذا الكت وأخبرني أبو بكر بن عبد الرحمن بن الحارث بن هشام فسأل عنه سلسو طيقة ثم حدثت الحديث في أمهات الأولاد عن عمر سلنسون نقركت فالتفت إلى قبيصة فقال هنا قبيصة زور رسل فقال يكتب به إلى الآفاق فالتفت إلى قبيصة فقال هذا يكتب به إلى الآفاق أي هي الذي سوي يصاف يبتن بقى ስለዚህ علم ማለት ነው ሁሉም ከተሞች ላይ ስለሱ ይጻፋል فقلت لا اجده اخلا منه الساعه ولعلي لا ادخل بعدها فقلت ان راى امير المؤمنين ان يصل رحمي وان يفرض لي فعل ዝምድና መቀጠል ከፈለገ ወይ ፈርድ ማድረግ ከፈለገ ያድርግ አልኩኝ አለ ሌላ ሰዓት ላላገኘው ይችላል አለ አይ በጊዜው ድርቅ ችግር ተቸጋግረው ከመዲና የወጡት በሌላው ሪዋያ እንደመጣ قال إيهن الآن انهض لشأنك ولا قد يتنس ليلة ساعة فخرجت والله مؤيسا من كل شيء خرجت له وأنا يومئذ مقل مرمل منهم اللي يموتهم عليه ثم خرج قبيصة فأقبل علي لائما لي قبيصة وطانا وقفني على انديت شكلك قال ما حملك على ما صنعت من غير أمري ساتازي سالازه انديت اندهارك ብሎ አለኝ አለ قلت ظننت والله اني لا اعود اليه ሁለተኛ ማላገኘው መስሎኛል የሰው ሐቅ አለ እዳ አለበት ለዛ ነው የጠየቅኩት አለ قال اتيني في المنزل ወደ ቤቴ ና ብሎኝ ሄደ አለ قبيصة ابن ذؤيب فمشيت خلف دابتي والناس يكلمونه
ከመጓጓዣው ጀርባ ሄድኩኝ ሰዎች ያናገሩት ነበር حتى دخل منزله بيته اسكيغا فقل ما لبث حتى خرج الي خادم ب100 دينار ትንሽ ቆየና ከዛ በኋላ ቤት ውስጥ የነበረ خادم 100 ዲናር ይዞልኝ ወጣ ብዙ ብር وامر لي ببغلة وغلام و10 اثواب عند بقلو عند مخادم وغلام 10 لبس عزز الله ثم غدوت اليه من الغد على البغلة ከዛ ሁለተኛው ቀን ያን ልብስ ለብሶ በዛች በቅሎ ሆኖ ሌላ ፕሮቶኮል ማለት ነው قال ثم ادخلني على امير المؤمنين ላይ አስገባኝና وقال اياك ان تكلمه بشيء وانا اكفيك امره ምንም ነገር አትጠይቀው እሱን አለ አታናግረው እኔ በቃለሁ አለ قال فسلمت فاوما الي ان اجلس يا عبد الملك بن مروان እነዛው መራዎች ምንም እንኳን እንደነ አቡበክር ዑመር ባይሆኑም የቀየሩት ነገር ቢኖርም ላኪን ለዲኑ ዴታ ለዑለማዎች ክብር ነበራቸው እነዛው መራዎች በአሁን ጊዜ ባሉት አይነጻጸሩ قال ثم ادخلني على امير المؤمنين وقال فسلمت فاوما الي ان اجلس السلام عليكم ቁጭ በላለኝ ثم جاء يسالني عن انساب قريش ስለ ቁረይሽ የዘር ሐረግ ይጠይቀኝ ጀመራለ ኢልም ተመልከቱ አብዱል መሊክ ኢብኑ መርዋን ማለት አሚሩል ሙእሚኒን ዓለም ነው የሚገዛው በጊዜው የሙስሊሞች በአጠቃላይ አሚር ነው እሱ ግን ኢልም ይጠይቀዋል እስቲ ስለ ዘር ሐረግ እስቲ ስለ ቁረይሾች የዘር ሐረግ ይሄ እንዴት ነው ይሄ እነሱ የማን ልጆች ናቸው ይሄስ እንደዛ ብሎ ጠይቀኛል قال فهو كان اعلم بها كان يبلط ያቃል አለ ግን ሊያረጋግጥና اعلم بها مني አረቦች ነሰብ ላይ ይሄን ማውጣት ይሄም በጣም ማዕሪፋ አላቸው وجعلت اتمنى يقطع ذلك لتقدمه علي في النسب بياقارطኝ ፈለኩኝ አለ ثم قال لي قد فرضت لك فرائض اهل بيتك የቤተሰቦችን ፈርድ አድርጌልሃለሁ ድርሻል ثم امر قبيس ان يكتب ذلك في الديوان ديوان ላይ ጻፈው አለው اي مزغبو ላይ ይሄን አለው ተብሎ ይጻፋል ثم قال كذا على اين تحب ان يكون ديوانك مع امير المؤمنين ها هنا او في بلدك የት ይሁንልህ የሚጻፈልህ አገር ላይ መዲና የሚሰጠው ነገር ይሁን ወይስ እዚህ ትቆያለህ قلت يا امير المؤمنين انا معك انا እዚህ ነኝ አልኩኝ ثم خرج قبيس وطا فقال ان امير المؤمنين امر ان تثبت في صحابته وأن يجري عليك رزق الصحابة وأن يرفع فريضتك إلى أرفع منها فالزم باب أمير المؤمنين يعني هون بالدربوچو أماكاريوچو እንዲሆኑ አደረገው ይሄ አለ ድሮ የኡመራዎች አማካሪ ይባላል ለየት ያለ ቅርብ ሰው ነው አይ ለኢልሙ ቅርብ እንዲሆን ፈለገ قال فالزم باب أمير المؤمنين وكان على عرض الصحابة رجل فتخلفت يوما أو يومين فجبهني جبها شديدا فلم أتخلف بعدها يعني تقوطوا لمن طفاه له عندك وجعل يسألني عبد الملك من لقيت ما ننقنتها ما لا يدرسها بلو يتيقني على هيك صحابوش ما ننقنتها فأذكر من لقيت من قريش قال أين أنت على الأنصار فإنك واحد منه عندهم علما واجد عندهم علما أين أنت عن ابن سيدهم خارجة بن زيد وسمى رجالا منهم قفافه አንተ ቁረይሾችን እየተናገርከ የታሉ አንሳሮችስ አንተ እነሱ ዘንድ ብዙ ኢልም ታገኛለህ በተለይ እነ እከሌ ብሎ ተራለት قال فقدمت المدينه فسالتهم وسمعت منهم مدينه መጣሁና ጠየቅኳቸው ከነሱ ኢልም ወሰድኩኝ አለ قال وتوفي عبد الملك ሲሞት فلزمت ابنه الوليد ثم سليمان ልጁን ወሊድን ከዛ ሱለይማንን ثم عمر بن عبد العزيز ثم يزيد እነዚህን ሙላዛም አረግ ለዛ ነው ዙህሪ ዑመራዎች ያቀርቡት ነበር ያማክሩት ነበር ይሄ አሁን መጀመሪያ ጅማሬ ላይ ነው አማ ትልቅ ኢማም ዓሊም ከሆነ በኋላ የበለጠ ይሆን ነበር فاستقضى يزيد بن عبد الملك على قضائه الزهري يزيد بن عبد الملك يا عبد الملك ስንተኛ ልጅ ነው አሁን ወሊድ አለ ሱለይማን ከዛ ዑመር بن عبد العزيز ገባ ከዛ ሂሻም ይመስለኛል ከዛ يزيد የአብዱል መሊክ ልጆች ናቸው የተተካኩት ከዛ በኋላ ኸሊፋነት ላይ ከነሱ መሃል የገባው ዑመር بن عبد العزيز ከዛ በኋላ ዙህሪን ቃዲ እንዲሆንለት ፈለገ يزيد وسليمان بن حبيب المحارب جميعا عند ላይ ثم لزمت هشام بن عبد الملك وصير هشام الزهري مع اولاده يعلمهم ويحج معهم هشام بن عبد الملك ልጆቹን ሐጅ ይዞ እንዲያወጣና እንዲያስተምራቸው አደረገው على كل ይህ አሁን መጀመሪያ ጅማሬ አምሮ ምን ይመስላል ሚለውን ለእንትን ለማለት ነው ቂሳው
قال رأيت رجلا قصيرا قليل اللحية هون يقلصالو سبحان الله صحابوችን ታቢዮችን ሲገልጻቸው ልክ እንደምታያቸው رأيت رجلا قصيرا አጭር ሰው ነበር አለ قليل اللحية ጽሙ ትንሽ ነበር له شعيرات طوال خفيف ረጃጅም የሆኑ ትንሽ ጸጉሮች ነበሩት العارضين عن الزهري قال عن الزهري قال أو عن ابن أخي الزهري يزهري وندم لجنا من ناقروا قال جمع عمي القرآن في 80 ليلة يا هيك زهري يتوقع نعم أقوتي قرآن سبسبان ما تحفظوها في 80 ليلة ب8 ليلة يعني ب8 ليلة قرآن حفظوها الزهري من ماله 8 ليلة سنتنا ولا توركا توصلوا كنا أو كهكذا كهنا كهكذا أياتشو طيب البركة من الله قال ما استودعت شيئا قلبي شيئا فنسيته عند النجر لقلبي ستيتشو ورسيتشو على كم على زهري يعني ستيتشو ورسيتشو على كم إيه ترجمة يمتال جنا هي جماريو عبد الملك لا يقبّا منا إيه جماريو جنا مزا بشكر كذي كمدينة وده دمشق وده شام انديت النهيدنا كذا مهلا فلك عالم إمام الله سبحانه وتعالى أدركه وترجمه ورجمه إمام الذهبي برقتين الناس كاسر ورقة أسان لسه 5 6 7 8 9 10 10 እናውቀዋለን ذهبين በትንሹም ቢሆን 10 12 ከመጀመሪያዎቹ ጋር نعم እንደዚህ አይነት ተርጀማዎች ላይ በሰፊው ነው የሚተነፈሰው ኢማም الذهبي رحمه الله ረጅም ተርጀማ ነው ኢንሻአላህ ትንሽ ትንሽ እያየን ያረጋን እንይዘዋለን